صلى الله عليك يا رسول الله. مين تقول صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله تعالى عليه وسلم. کلام امام امام القرآن کلام عام حضرت سلطان ملاحظہ فرمائے ہو سکے تمامی نجات مل کپ ہے مفتی صاحب کے دعا لیتے ہیں منشیت سلطان ملاحظہ فرمائے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے جسے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکتا ہے چمکتا میرا دل بھی چمکتا دے چمکانے والے برستا نہیں یہ دیکھے تیرے میرے رحمت برستا نہیں برستا نہیں یہ دیکھے تیرے چلنا ہے
इश्क है तो इश्क का इजहार होना चाहिए। हर गली कूचे में ये प्रचार होना चाहिए। अपने सीने को बना लो अपने आका का मजार, सर को गुंबद हाथ को मीनार होना चाहिए, सर को गुंबद हाथ को मीनार होना चाहिए।